بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 7 رجب المرجب، 18 فروری تاریخ، 7 ہی پھڳݨ دی تاریخ، ݙینہوار ہے آݙت دا، یعنی اتوار دا، سنڈے دا۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ تہاݙی اساݙی جیڑھی جڑت ہے، اے میݙے واسطے ایویں سمجھو کھاد دا کم کریندی پئی ہے۔ تہاݙیاں محبتاں ہن، تہاݙا احترام ہے میݙے واسطے۔ میں خاص طور دے اتے شکریہ ادا کرینداں اپݨے بھرا محمد ابراہیم دا، جیڑھے محبت دا اظہار ایں کریندن کہ میݙی ویڈیوز کوں ڈاؤن لوڈ کریندن، ولا ونڄ کے اپݨے فیس بک پیج دے اتے لیندن۔ میݙی ڳالھ کوں، میݙے کنٹینٹ کوں زیادہ لوگیں تک پہنچاوݨ دے وچ ٻانہہ ٻیلی بݨدے پئن، میں انہاں کوں سلام پیش کرینداں۔ تساں سارے اگر ایویں کردار ادا کریندے آئے ہوئے تے اے میݙے واسطے انرجیٹک ڳالھ ہے، میکوں ہک قسم دی توانائی مل ویندی ہے، مزید ہک نئی امنگ جیڑھی او پیدا تھی ویندی ہے کہ میں مزید محنت کراں، تہاݙے واسطے اچھا اچھا ڳالھیں گھن کے آواں۔ تساں ساریاں دی محبتیں دا میں مشکور ہاں۔ جیڑھا جیڑھا بھرا وی میݙا ایں ویلے ہتھ پکڑیندا پئے، میکوں سپورٹ کریندا پئے، او کہیں وی حوالے دے نال ہے، او قابل احترام ہے میݙے واسطے۔ ہݨ اندوں ویڈیو والے پاسے، اساں جیڑھے دیہاتی ہیسے، اساکوں تاں پتہ کائے نہیں۔ شہر دے وچ رہݨ والے لوگیں کوں اچھی طرح پتہ ہے کہ جیڑھے بلدیہ دے بندے ودے ہوندن نا، جیڑھے تہاݙے دکانیں دے اڳوں، ڳلی دے وچوں، گھر دے سامݨے او کوڑا کرکٹ گندگی چا کراہیں کوں کہیں ٹھکانے ونڄ لیندن، انہیں کوں آہدن سینیٹری ورکرز یا بلدیہ دے جیڑھے بندے، شیخ آکھ گھنو عام زبان دے وچ۔ انہیں دے نال پنگا گھنݨ کتنی خراب ڳالھ ہے۔ ایندے بارے تہاکوں میں ݙسیساں، ساݙے شہر دے وچ ہک عجیب جئی صورتحال بݨی، او کہانی کیا ہے او تہاکوں ݙسینداں۔ ݙوجھی ڳالھ کریسوں، ساݙا پنجاب دا محکمہ پولیس دا، جیندی یاری عوام دے نال نہیں بݨ سڳی، اونجھی گھٹ یاری نہیں بݨ سڳی۔ کجھ لوگ تعریف کریندن، تساں انہاں دی ڳالھ کریسو، ݙو چار آدمی ایسے ضرور آ ویسن، او آکھسن سئیں پولیس دی تاں ڳالھ نہ کرو، اے اینجھے ون تے اے اینجھے ون۔ خیر، اوں پولیس کوں سہرے پوائے نے، مونڈھے دے اتے چاتے نے، انہاں دے حق نعرے مارے نے۔ اے خوش کن کم کتھاں تھئے، اے وی تہاکوں ݙسینداں میں۔ ویسے تاں گودا پوری ملکی صورتحال ہے جیڑھی امن و امان دی، او حوصلہ افزا کائے نہیں، لیکن اساݙا ضلع ڈیرہ غازی خان ہے جیڑھا، ایندے وچ اے کجھ زیادہ مقدار دے وچ پاتی ویندی ہے۔ اتھاں لادی گینگ، فلانا گینگ، فلانا گینگ، انہیں دیاں ڈکیتیاں، چوریاں، قتل، غارت، وارداتاں، اے ٻہوں زیادہ ہن۔ ڈیرہ غازی خان دا تھانہ ہے کالا۔ تھانہ کالا کوں ہک دھمکی موصول تھئی ہے کہ میں تہاݙے تھانے کوں راکٹ لانچر نال اݙیندا پیاں۔ اچھا، اے دھمکی ݙیوݨ والا عام آدمی نہ ہا۔ اے آدمی او ہا جیندے اتے صرف کالا تھانہ دے وچ 77 کنے زائد سنگین مقدمے ہن۔ بھیݙ چوری دے نہ ہن، ککڑ چوری چاوݨ دے نہ ہن، نلکا پٹݨ دے نہ ہن، سنگین قسم دے مقدمات، جیویں قتل تھی ڳیا، ڈکیتی تھی ڳئی، اغوا تھی ڳیا، چادر چار دیواری دی پامالی تھی ڳئی، اس قسم دے سنگین 77 مقدمات مطلوب ملزم بلال عرف بلالی مریاݨی، اے مریاݨی گینگ اپݨی بݨائی کھڑا، اے انہاں سرغنہ ہا۔ پولیس دے وچ تھرتھلی پئے ڳئی ہے، پولیس دے وچ مسئلہ بݨ ڳئے، پولیس ایندی ڳول پھول شروع کر ݙتی ہے۔ پرسوں ترسوں والے ݙینہوار تھانہ کالا دی حدود دے وچ ہک ڈکیتی دے دوران پولیس نال آمنا سامنا تھی ڳئے۔ پولیس والے ماشاءاللہ جوان مردی نال مقابلہ کیتے۔ ہک ڈکیت جیڑھا ہے فائرنگ دی زد آ کر مر ڳئے۔ ٻیا ڈکیت ہے جیڑھا اونکوں پکڑیا ڳئے۔ جیڑھے ڈکیت کوں پولیس نے پکڑے، عوام دا اے مطالبہ ہا کہ اینکوں ساݙے سامݨے گولی مارو۔ ایں مطالبے واسطے ٻہوں ساری عوام کٹھا تھی کے ایس ایچ او کوں وی روکیا رکھے، جیڑھے پولیس والے آپریشن وچ حصہ گھدے نے، انہیں کوں وی روک ݙتے نے۔ اے ڈکیت جیڑھے کوں زندہ پکڑے وے، اینکوں گولی مارو ساݙے سامݨے۔ ہݨ لوگیں دے وچ کنفیوژن کیا ہئی؟ لوگیں دے وچ کنفیوژن اے ہئی ہے کہ جیڑھے بندے کنوں ڈکیتی تھیندی پئی ہئی، جیندا موٹر سائیکل ہا، اونکوں گولی لڳ ڳئی اور عام آدمی مر ڳئے۔ خیر، پولیس پہنچی ہے، پبلک کوں اے ݙسائے نے کہ او عام آدمی نہیں موا، او ڈاکو موئے۔ اچھا، او تاں مر ڳئے۔ ہݨ ڳالھ ہے لوکو، جیڑھے بندے کوں جیندا پکڑے سے، مخلوق ݙٹھے سارا کجھ، اساں قانون نافذ کرݨ والے بندے کیویں قانون دی خلاف ورزی کروں؟ اساں اوکوں تہاݙی فرمائش تے گولی تے نہیں سے مار سڳدے۔ اساں اوکوں اریسٹ کریسوں، اساں اوکوں قانون دی گرفت وچ ݙیسوں۔ اڳوں جیڑھا کجھ عدالت کریسی یا قانون کریسی، اے بھگتیسی۔ جیڑھے ویلے لوکیں کوں کلیریفائی کیتا ڳئے کہ او بندہ جیڑھا مر ونڄݨ والا ہے، او ڈکیت ہے، او عام آدمی نہیں، تاں انہیں کوں ڳالھ سمجھ آئی ہے۔ اوندے بعد اتھوں دی تاجر برادری ہووے، اتھوں the public ہووے، انہیں نہ صرف پولیس آلیں کوں سہرے پوائن، انہاں دے حق اچ نعرے وی مارین، بڑی خوشی دا اظہار کیتے نے۔ اور بݨدا ہی ہے خدا، اپریسیئیشن بݨدی ہے۔ کوئی چنڳا کم تھیندا پیا ہووے نا، اوندے اتے پذیرائی جیڑھی ہے، او اساں اپݨے اہلکاریں دی، نوجوانیں دی اگر نہ کریسوں، تاں انہیں دے حوصلے بلند نہ تھیسن۔ انہیں کوں مستقل بنیادیں دے اتے اپݨا کم جانفشانی نال کرݨ دا اگر جذبہ ݙیوݨے، تاں انہیں کوں سہرے پواوݨ وچ کوئی حرج کائنی، انہیں دے حق وچ نعرے مارݨ وچ کوئی حرج کائنی، انہیں دی پذیرائی کرݨ دے وچ کوئی حرج کائنی۔ ہݨ فائرنگ تھیندی پئی ہے، اسٹریٹ فائرنگ اݙو تھیندی پئی ہے، ایݙو تھیندی پئی ہے، یار اتھاں ونڄ کے سامݨے کھڑݨ یا اوں چیز دا جواب ݙیوݨ، اے صرف تنخواہ واسطے نہیں ہوندا۔ تہاݙا غصہ، تہاݙی کاوڑ پنجاب پولیس دے نال اپݨی جاہ دے اتے، لیکن ایں ڳالھ کوں تسلیم کرݨا پوسی۔ چلو بابا ٹھیک ہے، جتھاں غلط کرن بالکل کرٹیسائز کرو، جتھاں ٹھیک کرن انہیں کوں سہرے وی پواؤ، انہیں دے حق نعرے۔ ہݨ اندوں ویڈیو دی ݙوجھی ڳالھ والے پاسے۔ میں تاں اوہا آکھیا کہ جیڑھے خاکروب ہن، اے ڳلیں دے وچوں گند کجا چیندن، صفائی ستھرائی کریندن، انہیں دے نال پنگا چنڳا نہیں ہوندا۔ ساݙے جامپور تحصیل دے وچ اڄ ہک پنگا پئے ڳئے اور خاصی عجیب و غریب صورتحال پیدا تھی ڳئی ہے۔ میونسپل کمیٹی جیندے ملازم ہوندن بیسیکلی، جیڑھے خاکروب تھی ڳئے، جھاڑ پونچھ کرݨ والے، صفائی کرݨ والے، گند کجے کوں چا کریں تے ہک جاہ دے اتے کٹھا کرݨ والے، ساݙے شہریں کوں، ڳلیں کوں ستھرا رکھݨ والے لوگ ہن جیڑھے، انہیں کوں سینیٹری ورکرز وی آہدن، شیخ وی سݙیندوں عام زبان دے وچ۔ اوں میونسپل کمیٹی نے بل ݙیوݨا ہا واپڈا دا، او ادا کائنا تھیا پیا، لہذا واپڈا دے اہلکاریں ونڄ کریں میونسپل کمیٹی the connection کٹ ݙتے۔ جیڑھے ویلے کنکشن کٹے انہیں، انہیں رد عمل دے طور دے اتے ݙو گند دیاں بھرین ٹرالیاں، او چا بھرے نے، او اتھاں جتھاں سٹیندے ہن، اتھاں سٹݨ نہیں ڳئے۔ اتھوں چاتی ہن سدھا واپڈا دے دفتر دے دروازے دے اتے لا سٹے نے ݙوہیں۔ اے تساں تصویریں اچ ݙیہدے پیو، اے ساری گندگی جیڑھی ہے نا، ݙو ٹرالیاں پوریاں، اے آن کریں واپڈا دے دفتر دے اڳوں رکھ ݙتے نے۔ ہݨ فیس بک دے اتے ایݙو اوݙو سوشل میڈیا تے گفتگو پئی تھیندی ہے کہ یار اے پنگا ٹھیک کائنی۔ ہݨ میونسپل کمیٹی دا جیڑھا افسر ہے اونکوں سݙواؤ، واپڈا والے افسراں کوں ٻلہا کریں تے معاملے دا تصفیہ کرو۔ اور میں اے پکی ڳالھ پیا آہداں، واپڈا والے افسرو، بل گھنݨ دا کوئی ٻیا طریقہ ڈھونڈو، کہیں بندے کوں ویچ پاؤ، نہ تے انہیں نال پنگا تہاکوں گودا وارے نہیں کھاندا۔ اے اڄ آئن تہاݙے در دے اتے گند رکھ ڳئن، چرک سویل کہیں ویلے ہوسن تہاݙے دروازے دے اتے، دفتر دے دروازے دے اتے ہی رکھ سڳدن۔ اور اے عام طور دے اتے ݙٹھا ڳئے کہ جیڑھے دکاندار انہیں کوں عیدی نہیں ݙیندے، انہیں کوں خرچہ نہیں ݙیندے یا انہیں دے نال کریندن اݨ بݨ، ولا گودا انہیں دے دکان دا دروازہ کھولݨ دا راہ کائنی ہوندا۔ اے پچھے جتھوں کٹھا کیتی ہے، آن کریں اوندے اڳوں رکھ ݙتا نے۔ ہمت ہے تے چاؤ، نہ تے انہیں دا تے کم ہی ایہو ہے۔ موسم اڄ سارے پاسے کلاؤڈی ہے، ابر آلود ہے، بارش دی ضرورت ہے پئی۔ دعا کریسو اللہ تبارک و تعالیٰ بارش ݙیوے۔ ویڈیو پسند آئی، لائک کرو، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں کل وی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔